لېكسىيىمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغا 2021-يىل 12-ئاينىڭ 3-كۈنى، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئىقتىسادىي ئاپەتكە گىرىپتار بولىمىز، شۇنداق، ئاخىرى يۇقىرىقى لېكسىيەنىڭ. چۈنكى ھەر قانداق گۈللىنىش، قانۇن بىلەن دۆلەت باشقۇرۇش، مۇستەقىل ئەدلىيە ۋە ئەنئەنىۋى ئەركىنلىككە باغلىق بولىدۇ. ئەگەر بۇلار بولمىسا، ھەر قانداق گۈللىنىشمۇ بولمايدۇ. روگېر مۇنداق كۆرسەتتى: پۇقرالىرىمىزغا شۇنى ئېيتىپ بېرىمىزكى، شۇنداق، ۋاقىتلىق ئىقتىسادىي زىيان بولۇشى مۇمكىن. لېكىن ئەڭ ئاخىرىدا بىزنىڭ گۈللىنىشىمىز ۋە ئەركىنلىكىمىز ئۈچۈن بىز چوقۇم ئىستراتېگىيەلىك سىياسەت تۈزۈشىمىز لازىم. ئامېرىكا، جۇڭگو ئىقتىسادىي مۇناسىۋەتلىرى چوڭقۇرلىشىپ، چوڭقۇر بىرلىشىپ كەتكەن. كىچىك ماۋزۇ. ئامېرىكا، جۇڭگو ئىقتىسادىي مۇناسىۋەتلىرى چوڭقۇر بىرلىشىپ كەتكەن. ئامېرىكا، جۇڭگو ئىككى دۆلەت دۇنيادا بىرىنچى ۋە ئىككىنچى دەرىجىلىك ئىقتىساد گەۋدىسىدۇر. جۇڭگو 20-ئەسىرنىڭ 70-يىللىرىدىن باشلاپ ئىسلاھات سىياسىتىنى يولغا قويغاندىن بېرى، بىر نەچچە ئون يىللىق تەرەققىيات ئارقىلىق ئامېرىكا، جۇڭگو ئىككى دۆلەتنىڭ ئىقتىسادىي مۇناسىۋەتلىرى چوڭقۇر بىر-بىرىگە باغلىنىپ كەتكەن. سابىق پىرېزىدېنت ترامپ دەۋرىدە ئىقتىسادىي جەھەتتە جۇڭگودىن قىسمەن ئايرىلىش سىياسىتىنى يولغا قويۇپ، پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى ئاقسارايغا كىرگەندىن كېيىن، بۇ سىياسەتكە ۋارىسلىق قىلىپ، جۇڭگوغا ئومۇميۈزلۈك رىئايە قىلىش سىياسىتىنى يولغا قويدى. ۋاي، جۇڭگوغا ئومۇميۈزلۈك رىقابەتلىشىش سىياسىتىنى يولغا قويدى. ئامېرىكىنىڭ بەزى دۆلەت ھالقىغان شىركەتلىرى، مەسىلەن، ئالما شىركىتى، شىڭباكى شىركىتى، ئىنگلىزچە ئىسمىنى تاپالمىدىم، شىركىتى، تېسلا شىركىتى قاتارلىق شىركەتلەر جۇڭگونىڭ غايەت زور بازىرىغا بېشىچىلاپ كىرىپ چۆكۈپلا كەتتى. ئەرزان ئەمگەك كۈچى ۋە تېخنىكىغا تايىنىپلا قالدى. پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى يەر شارى دېموكراتىك دۆلەتلەر يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنى چاقىرىدىغان پىرېزىدېنت دەل شۇنداق بىر چاغدا بېيجىڭ، يەنى 2 ئايدىن كېيىن قىشلىق ئولىمپىك مۇراسىمىنى ئۆتكۈزۈشكە ھەمدە شۇ يىلنىڭ ئاخىرىدا باش سېكرېتار شى جىنپىڭنىڭ مۇددەت ئىچىدە سايلىنىش تۈزۈمىنى بىكار قىلىپ، ئۈچىنچى قېتىم سايلىنىش، يەنى ھوقۇقىي باقىۋەندىلىكنى ئاساس قىلىدىغان 20-قۇرۇلتاينىڭ يىل ئاخىرىدا چاقىرىلىشىغا توغرا كەلدى. مۇشۇ پىرېزىدېنت جو بايدېننىڭ دېموكراتىك دۆلەتلەر يىغىنى ۋە باشقا سىياسەتلىرى دەل مۇشۇنىڭغا توغرا كەلدى، دېدى. بۇنداق ھالقىلىق پەيتتە جۇڭگو چويلىتىپ تەنھەرىكەتچىسى فېڭ شۇەي، سابىق سىياسىي بيۇرو ئەزاسى جاڭ گاۋلىنى پاش قىلىش ۋەقەسى يۈز بەردى. گەرچە جۇڭگو قاتتىق يۇمشاق ۋاسىتىلەرنى ئىشلىتىپ باققان بولسىمۇ، ۋەقەنىڭ تەرەققىياتى ۋە تەسىرى ئۈزلۈكسىز كېڭەيمەكتە ۋە ئۇلغايماقتا. شۇنىڭ بىلەن بىللە، غەرب دۇنياسىدا ئۇزۇندىن بېرى جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئىقتىسادىي ئالدامچىلىقلىرىغا كۆنۈپ قالغان ئادەتلەردە ئۆزگىرىش پەيدا بولۇشقا باشلىدى. مانا ما ياخشى يولمۇش بىر جۈملە. ئۇزۇندىن بېرى جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئىقتىساد ساھەسىدىكى يالغان ياۋىداقلىرىغا كۆنۈشكە ئادەتلىنىپ قالغان غەرب دۇنياسىدا ھازىر ئۆزگىرىش پەيدا بولۇشقا باشلىدى. خەلقئارا ئاياللار چويلىتوپ جەمئىيىتى، WTA، 12-ئاينىڭ 1-كۈنى، جۈملىدىن خوڭكوڭنى ئۆز ئىچىگە ئالغان جۇڭگودا ئۆتكۈزۈلىدىغان بارلىق چويلا توپ مۇسابىقىسىنى ۋاقىتلىق توختاتقانلىقىنى ئېلان قىلدى. ئەلەشەر. بۇ مۇسابىقە تۈرى، يەنى شەكلى ئىككى تەرەپكە، غەرب دۇنياسىغا ھەم، جۇڭگوغا ھەم غايەت زور ئىقتىسادىي مەنپەئەت ئېلىپ كېلەتتى. كۆردىڭىزمۇ؟ قىشلىق ئولىمپىك، شۇنىڭ چويلا توپ مۇسابىقىسى، مۇشۇ تۈر، مۇشۇ شەكىل جۇڭگوغا ھەم، غەرب دۇنياسىغا ھەم ھېسابسىز، مۆلچەرلىگۈسىز پايدا ئېلىپ كېلەتتى. كانادالىق سىياسىي ئىقتىساد پروفېسسورى ئامېرىكا ئاۋازىغا مۇنداق دېدى: ئامېرىكىنىڭ كاپىتالى ۋە خەلقئارا كاپىتالنى جۇڭگو كومپارتىيەسىگە باش ئەگدۈرۈش، دىققەت ۋەتەنداش، ئامېرىكىنىڭ كاپىتالىنى ۋە خەلقئارا كاپىتالنى جۇڭگو كومپارتىيەسىگە باش ئەگدۈرۈش. ئەگەر سەن جۇڭگودا باي بولماقچى بولساڭ، ئۇنداقتا سەن جۇڭگوغا باش ئېگىشىڭ كېرەك دېيىش، بۇ نۆۋەتتىكى جۇڭگو ھۆكۈمىتىنىڭ ئاشكارا ۋە يوشۇرۇن سىياسىتىدۇر.